اعزاز ہوئے نا بھائی جان۔ خرم صاحب کوں جان چھڑاؤ۔ ٹریفک پولیس ساکوں تنگ کریندی ہے، ٻہوں زیادہ اساں ڈرائیور ہیں۔ انصاف ݙیو۔ ٻہوں تنگ۔ انصاف ݙیو۔ چالان کرن۔ انصاف ݙیو۔ لکے بیٹھے ہیں، آپ بھی لکے بیٹھے ہیں۔ سر، میں عاشق حسین ہاں، جیڑھا تاں پولیس والے بڑا تنگ کریندن، جیڑھا تاں اپݨے موبائل تے چالان ایویں ڄل تھیندا لکھ کے تے جیڑھا تاں 100، 500 دا یا 1000 روپیہ چا گھندن، 600 چا گھندن، تاں ترلے کرو جیڑھا تاں معاف نہیں کریندے۔ رات دے 12 وڄے تک، 1 وڄے تک کھڑے ہن، ذلیل کیتی کھڑے ہن گݙی والے کوں۔ پولیس کوں معطل کرو۔ معطل کرو۔ وہاڑی پولیس، ٹریفک پولیس مردہ باد۔ ڈرائیوروں کو انصاف ݙیو۔ ڈرائیوروں کو انصاف ݙیو۔ پولیس ساکوں، ٹریفک پولیس تنگ کریندی ہے۔ اساں ڈرائیور لوگ ہیں، ساکوں ٻہوں تنگ کریندن۔ غریب آدمی لکے بیٹھے ہیں، کیا کروں؟ بڑا پریشان۔ او سب پریشان کیتے لکے بیٹھے ہیں۔ بھئی، اے ویسے نہ سوال ویسوں۔ غریب آدمی ہے، کدے ونڄوں یار؟ اساں ڈرائیور بندے ہیں، ساکوں ٹریفک پولیس تنگ کریندی، اساں غریب بلا بندے ہیں۔ ساݙے پیسے، ہر شے ساݙے کول گھن ویندی ہے، پیسے ساݙے کول کشا کائنی۔ ٹریفک پولیس تے ساکوں شہزاد خرم صاحب کول ساکوں انصاف ݙیواؤ، انصاف ݙیواؤ، ساکوں ہک معطل کرو، مہربانی کرو، اے ساݙے کپڑے ہن، ہر شے ہن، ساکوں انصاف ݙیو۔ ساکوں انصاف، اساں ڈرائیور لوگ ہیں، اے ساݙیاں گݙیاں ہن، غریب بلا بندے ہیں، ساکوں بڑا تنگ کریندن۔ مہربانی کرو وزیر اعظم صاحب، ایس ایچ او صاحب، ہک معطل کرو، مہربانی کرو، اے گݙیاں والے کوں ٻہوں زیادہ۔ ڈی پی او صاحب، مہربانی کرو، ساکوں انصاف ݙیو۔ سارے کپڑے لا کے نکے نکے بچے ہن ساݙے، اساں روزی کماندے ودے ہیں، سانوں بڑا تنگ کردے نے۔ ساکوں انصاف ݙیو۔ انصاف ݙیو، مہربانی کرو سر۔ ڈی پی او صاحب، ساکوں انصاف ملیا ونڄے ساکوں۔ غریبیں کوں۔ اساں ڈرائیور لوگ ہیں۔ کپڑے لا کے انصاف ݙیو۔ کپڑے لا گھندن ساݙے۔ موبائل کھس گھندن، ساݙی ڳالھ ہی نہیں سݨدے۔ انصاف ݙیو۔ ساکوں انصاف ملیا ونڄے غریب آدمی کوں۔ انصاف ݙیو ساکوں۔ میرا ناں زبیر ہے، میں ڈرائیور ہاں، سندھ توں کیلا لوڈ کر کے آنے اساں۔ اتھاں ساکوں وہاڑی بورے والا ٹریفک پولیس تنگ کردی ہے۔ اساں ہک مہینہ ہو ڳیا اتھے آنے، کیلا لوڈ کر کے ساݙے کول پیسے گھنن، چالان وصول کرن، 1000 1000، 500 500، 600 600 روپیہ، رات دے 12 وڄے تک کھڑے رہنے۔ پیسے گھنن ساݙے کول، ٹریفک پولیس والے ٻہوں تنگ کرن، رات دے 12 وڄے تک کھڑے رہندن۔ تے ڈرائیوراں کوں ٻہوں تنگ کرن، اساں غریب بلا بندے ہیں، ٻالیں دی روزی کیتے ودے ہیں۔ او ساکوں ٻہوں تنگ کرن، ناجائز پیسے گھن ویندن۔ اڄ اتوار ہے، چھٹی ہے، اڄ وی ساݙے نال چالان کیتے نے ساݙا، آہدن 1000 روپیہ ݙیو، اساں منتاں کیتے ہن، ساݙے کول 600 روپیہ لے ڳئن، 500 روپے دا چالان کیتے نے، 600 روپیہ گھن ڳئن ساݙے کول۔ ساکوں آہدن پیسے ݙیو، 1000 1000، 1500 1500 روپیہ منگدن۔ اول اساں آہدے ہیں غریب بلا بندے ہیں، پھر وی 1000 1000، 500 500، 600 600 روپیہ لے جاندن۔ تے جیڑھا خرم صاحب ہے نا، اے بڑا تنگ کردے، رات دے 12 وڄے تک اتھاں کھڑا رہندے، تے ڈرائیوراں کوں تنگ کریندے، ڈرائیوراں کول پیسے گھندے، رشوت گھندے، آہدے ڈرائیوراں کوں ٻہوں تنگ کریندے۔ کاغذ وی اسیں چیک کروینے ہیں، کاغذ وی پورن، پھر وی آہدے تہاݙے نال اے مسئلہ، اے مسئلہ ہے، گڈی اوور لوڈ ہے، یہ وہ ہے، گڈیاں والے کوں ٻہوں تنگ کریندے۔ ساݙے سارے ڈرائیور بھائی ہن، اے سارا انہاں کوں تنگ کریندے۔ اساں اتنے ہک سائیڈ تے کھڑے ہیں، ساکوں لکے کھڑے ہیں ٹریفک پولیس کول۔ اڄ اتوار ہے، چھٹی ہے، پھر وی نہیں ڳیا، اڳے پل تے کھڑے تھیا بورے والا۔ اے اساں ڈرائیور ہیں، ہک سائیڈ تے کھڑے ہیں بھئی، شام کوں چلا جاسی، پھر وی او رات دے 12 وڄے تک کھڑا رہندے۔ اے ڈرائیوراں کوں ٻہوں زیادہ تنگ کریندے، ساکوں انصاف۔